السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک؟ میں ہاں تہاݙا اپݨا بھائی سنگر فرید قریشی تے تساں ساݙا یوٹیوب چینل ایس فرید قریشی۔ تے جیڑھا بھائی ساݙے چینل تے ساݙی ویڈیو ݙیہدا ٻیٹھے تے سب کولوں پہلے کمنٹس اور لائک اور ساݙے چینل کوں سبسکرائب کریسی۔ ݙوجھا کہ اساں دوستاں دے کٹھے ہیں شکار دے اتے، ایویں دوستیں کٹھے شکار تے ڄلدے پئے ہیں۔ اڄ اساں انہاں دے کٹھے شکار دے اتے ہیں۔ اساں آکھیا دوستیں نال اساں شیئر کر گھنوں، دوست جالی چائی ودن تے اے مریندے پئے ہن۔ اساں سارے اپݨے ویوریں کوں آکھسوں کہ ساݙے چینل کوں لازماً سپورٹ کرو اور تمام دوستیں کوں اپݨا کمنٹس وی ݙیو۔ ایݙے تے پئے جو انہاں دی محنت، بڑی بڑی محنت کریندے پئے ہن۔ جو اساں آکھیا دوستیں نال اساں وی اڄ شیئر کر گھنوں اے ڳالھیں۔ بہت خوب۔ لیکن ایں ٹائم تک خالی جالی ویندی پئی انہاں دی محنت۔ تساں سارے دوست، سارے بھائی، سارے فالوور، ویور، ساݙے چینل کوں لازماً سپورٹ کریسو اور ساݙی ویڈیو